دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگت وش و دراہ و سلامت باتت۔ امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمند، مرچی پدا منی دیما انت کتاب میراث کہ واجہ فقیر شاد ءِ پٹ و پولکاری کتاب انت۔ و اے ورژن کہ منی دیما انت، اے بلوچستان اکیڈمی کیچ ءَ چاپ و شنگ کتگ۔ شمارا یات بیت کہ لہتے مدت ءَ پیسر من میراث ءِ لہتے بار ونتگ ات و ما واجہ فقیر شاد ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منتواریں کہ آئی ءَ اے کار ءِ باروا مئے دلبڈی کت و مارا سکین دات۔ بلے پدا ہمے رد سست و ما اے کتاب دیمترا ونت کت نہ کت۔ مئے بازیں چاروک و گوشداروکانی واہگ ءِ پدا مرچی پدا من اے کتاب ءَ بہر پہ بہر ءَ جہد کناں کہ شمئے دیما بیاراں۔ اے کتاب ءِ اولی شعر انت، دہلی ءِ جنگ۔ من جہد کناں کہ اے کتاب ءِ تہا ہما وڑا کہ شعرانی پژدر نبشتہ انت، من یک برے آ شعرانی پژدر ءَ بواناں و پدا ہما شعراں گوں شما شنگ و تالان بکناں۔ سال 1482 ءَ رند و لاشاریانی گڈسری چکچین کنوکیں جنگ ءَ چہ پد نوابیں گوہرام ماں باگیں گجرات ءَ سرڈول بوت۔ و میر چاکر رند ءَ چہ باگ ءَ 6 میل زربار ءَ ماں خانقاہ پیر اولیاء ءِ نزیک ءَ فتح پور ءِ نام ءَ نوکیں شہرے آباد کت و جہمنند بوت۔ بلے چہ لہتے سالانی گوزگ ءَ رند اندازہ 16می صدی عیسوی ءِ بنگیجی دہیں سالانی نیام ءَ میر چاکر گوں وتی چک میر شہداد ءِ ہمراہی ءَ چہ سیبی ءَ لڈیت و دیم پہ ملتان ءَ روت۔ گوشنت کہ ہندوستان ءِ مغلیں بادشاہ ہمایوں آئی ءَ را ماں پنجاب ءَ چہ ساہیوال ءِ ضلع ءَ ستگڑہ ءِ علاقہ ءَ پہ جاگہے دنت۔ وہدے 17 مئی 1540 ءَ شیرشاہ سوری اوگان کہ ماں قنوج ءِ جنگ ءَ ہمایون ءَ را پروش دنت، گڑا ستگڑہ ءِ علاقہ ءَ ہم چہ چاکر ءَ پچ گیپت۔ ہمے واسطہ کہ آ ہمایون ءِ حمایتی بیت۔ چہ ایشی ءَ پد گڑا چاکر چہ شیرشاہ سوری ءِ بادشاہی ءَ سگت و نشت نہ کنت۔ آ چہ اودا در کیت و ماں مری ءِ کوہستگ بزاں بلوچستان ءَ کیت و باہوٹ بیت۔ مسٹر لانگ ورتھ ڈیمز چہ عباس خان ءِ تاریخ شیرشاہی ءِ سرشونی ءَ گوشیت کہ میر چاکر رند شیرشاہ سوری ءِ بادشاہ بوگ ءِ وہد ءَ ضلع ءِ منٹگمری بزاں ساہیوال ءَ ماں ستگڑہ ءَ جاہمنند بوتگ و آ دور ءَ دراہیں ملتان بلوچانی دست ءَ بوتگ کہ رند ءَ آہاناں شیرشاہ سوری ءَ چہ اودا گلینت۔ چہ اے گپ ءَ پدر انت کہ ہمایون پدا پہ وتی بادشاہی ءِ واسطہ دہلی ءِ سرا ارش کنت، گڑا بلوچ آئی ءِ ہمراہ بنت۔ دگہ جاگہے نبشتہ انت کہ ہمایون اظہر الدین بابر ءِ زہگ سال 945 ہجری شمسی ءَ چہ وتی برات ءِ ترس ءَ ایران ءَ روت و باہوٹ بیت۔ گڑا بادشاہ طہماسپ وتی چک مراد میرزا ءَ لشکر دنت و گوں ہمایون ءَ گونی کنت و دیم پہ ہندوستان ءَ روت۔ وہدے ہمایون گوں مراد میرزا ولد طہماسپ ءِ 12,000 لشکر ءِ کمک ءَ دہلی ءَ روگ ءَ بیت، تہ میر چاکر ءَ ہم گوں وتی بچ میر شہداد ءَ یک مزنیں لشکرے زرت و آئی ءِ ہمراہی ءَ پہ ہندوستان ءَ شت و وتی قول و قراری پیلو کت۔ یک گوشتنی ءِ ردا ہمایون گوں چاکر ءَ مری بگٹی ءِ کوہستان ءَ دپ کپیت و گوں آئی ءَ ہر وڑیں کمک ءِ عہد و قرارے کت۔ پہ دہلی ءِ تحت ءِ واسطہ سال 555 ءَ ہمایون و سکندر سوری ءِ درمیان ءَ 22 جون ءَ ماں سرہند ءِ میدان ءَ یک تاریخی جنگے ءَ میر شہداد ولد چاکر گوں وتی 18 چکاں ہم گون بوتگ۔ اے جنگ ءَ ہمایون سوبین بیت و دہلی ءَ پدا گیپت۔ نوں ما شری ءِ سرا سرپد بوتیں کہ دہلی ءِ جنگ بلوچ و سوری ءِ درمیان ءَ نہ بوتگ، بلکہ ہمایون و سکندر سوری ءِ درمیان ءَ بوتگ۔ بلوچانی لشکر پہ ہمایون ءِ کمک ءَ شتگ انت۔ اے گپ ءِ ہیال ہم دارگی انت کہ ماں اے جنگ ءَ چاکر و گوہرام نہ بوتگ انت۔ اے جنگ چہ اے دوئینانی باری ءَ باز رند ءَ بوتگ و اے دور آہانی چکانی دور و باریگ بوتگ انت۔ دومی اے کہ ہمایون ءِ مدد و کمک ءَ تہنا چاکر و شہداد گوں وتی مردماں نہ شتگ انت، بلکیں بلوچانی دگہ بازیں ٹک و کٹمانی مستر و سردار گون بوتگ انت۔ ہاس گوہرام و آئی ءِ چک ہوت بکر کہ دہلی ءِ تحتی گپتگ۔ بچار شعر ءِ ہما بنداں کہ شاعر ءَ چے گوشتگ۔ بکر ءَ دہلی ءِ کلات گپتگ۔ پدا یکبرے من گوشاں کہ ماں دہلی ءِ جنگ ءَ چاکر ءُ گوہرام گون نہ بوتگ انت، بلکہ آنی پشپد ءِ مردم بزاں چک ءُ نماسگ گوں ایدگہ بلوچانی ہمراہی ءَ پہ ہمایوں ولد اظہرالدین بابر ءِ مدد ءُ کمک ءَ شتگ انت۔ اگاں ہمے نبشتانک ءِ شون داتگیں تاریخ چارگ ءُ تپاسگ بہ بنت، گڑا اے گپ وت گیشیت ءُ پدر بیت کہ ہمایون ءِ گڈسری جنگ ءَ چاکر ءُ گوہرام گون نہ بوتگ انت، بلکنا زندگ بوتگ انت۔ اگاں زندگ بوتگ انت، گڑا آ چہ جنگ ءِ حد ءَ گوستگ انت ءُ پیر ءُ عاجز بوتگ انت۔ چہ چاکر ءُ گوہرام ءِ گڈی جنگ ءُ ہمایون ءُ شیرشاہ ءِ گڈی جنگ ءَ اندازہ 70 سال ءِ فرق بیت۔ پمشکا اے گوشگ الم بیت کہ اے جنگ ءَ آہانی جند گون نہ بوتگ، بلکیں آہانی چک ءُ نماسگ ءُ ایدگہ بلوچ گون بوتگ انت۔ اے جنگ بلوچانی نہ بوتگ، بلکیں ہمایون ءُ شیرشاہ سوری ءِ بوتگ۔ دہلی ءِ جنگ۔ امبری لانگواں گشوکیناں، کچھی ءِ ورناہاں مڑوکیناں، عالم ءُ ملاہاں پڑوکیناں، زہم جنیں گازیاں گڑوکیناں۔ اپسوز پہ راجاں ہم تپاکیناں، زیادہیں زورانی گلام باتاں، بادشاہاں پہ ڈمبگا زیراں، آ وتی آواراں پدا نیلاں۔ چاکر ءِ شیہک گوں وتی بیلاں، گوں بلوچانی کرتگیں کولاں، شوری بستگ پہ دہلی ءِ سیلاں۔ جم بہ بیت راج ءُ بستگیں فوجاں، مان پرشان بیت چو دورسریں موجاں، دیم پہ ہندوستان ءِ ترک ءُ تاراجی۔ 40,000 رند ءُ 10,000 راپچی، 30,000 نوہانی مزن زہمیں، 50,000 لاشاری بلند شانیں، چاکری بیرائیں سرا گوناں۔ ہر سبا میری مجلساں ننداں، گوں وتی براتاں مصلحت بنداں، سر نہ پہریزت مرد کشیں گوہرام، ایوک ءُ تہنائی نہ کت آرام۔ اتکگ چو بشامی بنبریں ہوراں، انچو توپان ماں سرشم ءُ کوراں۔ بکر ءِ رامین گوں سر ءِ سواراں، اسپر ءُ زہم ءُ بارگیں بوراں، یک پہ یک دانا ءُ خرد منداں، وتی محرمیں لجانی ہدا بنداں۔ چانکہ گوں شاہا گلہ انت میران، کول انت مارا چہ مرشد ءُ پیران، دہلی ءِ نقشیں گواتگرا زیراں۔ من نہ تراں پہ کچڑ ءُ باگیں، اشتگ من نامانی حلب گنجیں، ماہ ءُ مالنج من دپرہیں کنجیں، یل کتاں ناکام ءُ دلی رنجیں۔ کاگدے گوہرام ءَ روان داتگ، دہلی ءِ شاہی باخبر کرتگ۔ شاہ تیار بو گوں لشکر ءُ پوجاں، چاکر چو بشامی درد ءُ موجاں۔ چونا بد برتگ ہے ہبر شاہ ءَ، چاکر تو بلوچی ءَ نند وتی جاہ ءَ، تو شرے پہ سیبی ءِ ردیں کلاں، نیکہ پہ گنجیں دہلی ءِ تہتاں۔ نیکہ پہ گنجیں دہلی ءِ تہتاں، نئے منی کوٹ ءَ بادشاہی ءَ، من تیاراں چو فیل ءِ گمراہ ءَ۔ 30,000 پوجوں گون انت ہمراہ ءَ، 30,000 فوج انت دیر ءُ گستا ءَ، 30,000 پوج نشتگ انت جنگی، 20,000 ٹوپ نیاستگ انت رنگی، 10,000 چات پر انت چہ سہرا، چہ تلا ءُ اشرپی مہرا۔ چاکرا گوشت گوں پٹلیں رنداں، گوش کنت رند ءُ بارگیں بوراں، شما اشکنت پیغاماں نوابیگاں، منگ ءُ سڈاں جوڑ جوابیگاں۔ مندو گوں بیرائیں ہمسریں پوتاں، چوٹا گوں زرمشتا بروکینا، گوارام گوں سیاہ گواتا رہوکینا، بکرا سالونک ءُ ملوکینا، چاکر گوں مصری ءَ چروکینا، میران ماں ہارے چندنیں زینا، عمر گوں نریان ءَ تچوکینا۔ شور کتگ رند ءُ بارگیں بوراں، انچو توپان ماں سرشم ءُ کوراں۔ دلی نزارتگ زیادہیں زوراں، گرد ءُ گاڑی ات بارگیں بوراں۔ گرتگ بیراہیں دمامواں، گرتگ بیراہیں دمامواں، ہپتگے روچا میم نبوت آزمان۔ بوراں ہر دیما داتگ ات جلوان، شکتگ زہم ءُ درکتگ بلاں، ژپگ ات کشمیری لڑیں زلاں، تیر کواناں گوں زہر سریں شلاں، تیگ چہ پرچانکاں شتاں میناں، من بہانانی پربہیں ونگاں۔ گپتاں ورناہاں للہیں جاناں، کشتگ شاہا بیرکے رنگی، 30,000 فوجی گار کتگ جنگی، شاہ چرے احوالاں سہی بیتا، زہرکنی پاد اتکگ سرے تحتا، گوں چاکرا آزمودگ کناں بہتا۔ چاکر پہ ناکامی پدا پرشتا۔ رنداں وتی جون و لاشا زرتاں، دیم پہ ما سیبی ءَ پدا پرشتاں۔ چاکرا گوشت گوں پٹلیں رنداں، محرمیں لجانی ہدا بنداں۔ شر بچارت کہ منی نظر کنٹیں، کئے ادا گون و کئے ادا گونیں۔ چو جواب داتگ لشکرے مرداں۔ لشکرے مرداں چہ یکے جواب دات کہ بانڑی گون انت گوں 200 سواراں، بانڑی گون انت گوں شپیں دراں، گوش گونا ڈانڈاری گڑیں سوراں، پاد گونا پرہسنگیں کڑولیاں، گون انت ہوتیں بکرے رامین۔ چو جواب گردیں تا ملک میران، من رواں ہوتیں بکرا چاراں، من وتی مات ءِ لاشوا کاراں۔ میران چو نرشیرا پدا پرشتگ۔ میران پدا واتر بوت، شت دیم پہ جنگا۔ دیم پہ ما شاہ گواتگرا رپتگ، چو مڑاداریں چاکرا گوشتگ، انچو حیران و غمزدی نشتگ۔ او منی رند و بارگیں بوراں، ما رویں سیبی ءِ ردیں کلاں، کیت شاری گوں دزگوارکاں، کیت منی چارا ءِ سرا نندیت۔ تاب دنت برز و بارگیں میانا، گیپت منی بور ءِ سرمگیں واگاں۔ اولی جستی بانڑی ئیگ انت، او منی راج ءِ پٹلیں رنداں، من چہ ڈولے ءَ ڈک دیاں دروگاں۔ چاکر برگشتگ وتی پد و رنداں، رپتگ میران چو گرو گرندا، دیم پہ ما شاہ ءِ کوٹ و بادگیرا۔ اتکگ میران گوں زہرکنیں بیرا، ہول جنان ات چو کابلی ترکا، ہیز کنان ات چو گورکشیں گرکا۔ و زوت پہ ما شاہ ءِ گواتگرا رستگ۔ بانڑی ءَ کہ تیگ وتی کشتگ، شاہی گوں زبریں کنہاں بستگ۔ شاہا پہ ہو و ہیبتاں گوشتگ، ہر قدر ہکل کت شہنشاہا، تو جنینے ءِ کرکا منی راہا۔ شاہا گوشت کہ تو جنینے ءِ منی راہ ءِ سرا مہ اوشت، گون باید کہ جنین جنگ مہ دنت۔ بلے بانڑی ءَ چے پسو دات؟ چو جواب داتگ بانڑی شیہک، گوں ہما شاہا زہرکنی گال ات۔ اگاں من جنینے آں، تئی جن ءِ ہزماں، جن ہما انت کہ میتگاں ننداں۔ پن و مزواک و مہپراں رند انت، گوں وتی مرداں دست گلائیشاں۔ من جنیناں بہ مجلساں نیلاں، مات وتی میران ءَ پدا کرتگ، تواری پہ شہنشاہ ءَ گزب کرتگ۔ شاہی جنینے تو کنہاں بستگ، شاہی گوں زبریں ہیبتاں بستگ۔ ہاری گوں نرپیلا مڑائینتگ، آرا نرپیل گوں سینگا داشتگ۔ زہر کنیں شاہا تیگ وتی شانتگ، لوح محفوظ ءَ بہت ٹگل بیتگ۔ میران ءِ گیڑیں اسپری داشتگ، تیگ چہ برچاں کہ بنا پرشتگ، دستی پہ شاہ ءِ گردنا شپتگ۔ شاہی ماں میدان ءَ شکست داتگ، شاہی چہ پیل ءِ مہپل ءَ گوتکگ، شاہ گوں میران ءَ پیش سلام بیتگ، بکر ءَ دہلی ءِ کلات گپتگ، چاکر ماں تہت ءِ سربرا نشتگ۔ رند کہ سر رتکن دہلی ءِ تہتا، بازیں رندانی جیڑہ و جاکا، تہت ءَ چہ برچانک ءَ شکست وارتگ، پرشتگ ات تہت و کپتگ ات ہاکاں۔ چو مڑاداریں چاکرا گوشتگ، مارا نزیبیت دہلی ءِ شاہی۔ شاہ ہما انت کہ بندرا شاہ انت، در قدیم ءَ چہ کپتگ و کایاں۔ ہپتگے روچا رند ہمود نشتاں۔ چاکر گوں شاہ ءَ ترانے ماں بستگ، گوں وتا سوگند و قسم وارتگ۔ دہلی بکشاتگ ہما شاہ ءَ، بر پدا واتر اش کتگ دراہ ءَ۔ رند مزن پہریں رپتاں پگاہ ءَ، ڈاڈر و سیبی ءِ مراگاہ ءَ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔